جئي جهوليلال اڄ جون مهيني جي ارڙهين تاريخ آهي ۽ وسپت ديوتا جو ڏينهن به آهي. اسان سڀئي ويرل ڀڳوان جي ڪٿا ٻڌندا آهيون. هن ڪري. اڄ مان توهان کي ٻڌائيندس وسپت ديوتا جي ڪٿا. ويرل ديوتا جي ڪٿا. برهسپتي وار جي ڪٿا سنڌيء ۾. ڪٿا هن طرح آهي. هڪڙو شاهوڪار مال جا غوراب ڀرائي پري پري ولايت ۾ واپار ڪرڻ ويندو هو. اتان جيڪو اڪيچار ڌن ڪمائي ايندو هو، ان سان ڪٽنب جي پالنا ڪندو هو ۽ دان ڪندو هو. پر هن جي زال کي اها ڳالهه نه وڻندي هئي. هڪڙي ڏينهن اهو شاهوڪار واپار ڪرڻ لاء ولايت ويو هو. ان جي پر پٺ وسپت ديوتا ساڌوء جو روپ ڌاري هن جي زال کان اچي بکيا گهري. مائيء چيس ته سوامي، مان ته دان ڪري ڪري ڪڪ ٿي پيئي آهيان. هاڻي اهڙي ڪا ڪرپا ڪريو جو منهنجو ڌن ناس ٿي وڃي. ساڌوء چيس ته چڱو، ائين ئي ٿيندو. هاڻي تون هيئن ڪر، ست وسپتيون پولو پاء، خار چاڙهي ڪپڙا ٽهڪاء، تيل ميٽ سان اسنان ڪر ۽ ماس مڇي ورتاء ته تنهنجو اگر تگر ناس ٿي ويندو. ايترو چئي ساڌو هليو ويو. مائيء اڃا ڇهه وسپتيون ائين ڪيو ته مائيء جو سمورو ڌن ناس ٿي پيو ۽ مائي پاڻ به پرلوڪ پڌاري. هوڏانهن شاهوڪار جيڪو مال جا جهاز ڀرائي گهر پئي آيو، انهيء جا سڀ جهاز سامان سميت سمنڊ ۾ ٻڏي ويا. پاڻ تختن تي چنبڙي مس مس اچي ڪنڌيء تي پهتو. گهر ۾ اچي ڇا ڏٺائين ته سمورو مال اڱر ڀتر ٿيو پيو آهي. تنهن تي ڌيڻس کين سڄي وارتا ڪري ٻڌائي. ڌيء کي دلداري ڏيئي پاڻ ڀڳونت جي ڀاڻي تي راضي رهي ڪاٺيون ڪري پنهنجي حياتيء جا ڏکيا ڏينهن پيو گذاريندو هو. هڪڙي ڏينهن ڌيڻس پيء کي ليلائي چيو ته بابا اڄ ڏڌ کائڻ تي دل ٿي آهي پر هن وٽ ڏڌ ڪاڻ پئسو ڪٿي هو. هن کي سکڻا دلاسا پيو ڏيندو هو. هڪڙي ڏينهن انهيء چنتا ۾ جنگل ۾ وڃي ويهي رهيو ته ويرل ڀڳوان ساڌوء جو روپ ڌاري هن وٽ آيو ۽ ان کان اداس ٿيڻ جو سبب پڇيائين. شاهوڪار ان کي سموري ڪٿا ڪري ٻڌائي. ڪٿا ٻڌي ساڌوء چيائين ته ڀائي، تنهنجي زال وسپت ڏينهن ويرل ڀڳوان جو اپمان ڪيو آهي. جنهن ڪري تنهنجي هيء حالت ٿي آهي. هاڻي تون منهنجو چوڻ مڃي وسپت ڏينهن وسپت ديوتا جي ڪٿا جو پاٺ ڪر. پاٺ ڪندو ڪر. ٽڪي جي ڪاري ڊاک ۽ ڀڳڙا گهرائي جل جي لوٽي ۾ کنڊ چپٽي وجهي پاڻي پيئندو ڪر ۽ سڄي پاڻ پيئندو ڪر ۽ سڄيء سنگت کي به اهو امرت ۽ سيسا ورهائي ڏيندو ڪر. ته پرڀو تنهنجون سڀ منوڪامنائون پورن ڪندو. ائين چئي ساڌو هليو ويو. ورندي وسپت آئي، شاهوڪار دستور موجب جهنگل مان ڪاٺيون ڪرڻ ويو. هنيء ڏينهن ان کي ٻه ٽڪا انهيء ڏينهن هن کي ڪاٺين مان ٻه ٽڪا وڌيڪ مليا. جنهن مان ٽڪي جو ڏڌ وٺي پنهنجي ڌيء جي دل پوري ڪيائين. باقي جيڪو ٽڪو بچيس، ان جي ڪاري ڊاک ۽ ڀڳڙا وٺي وسپت ديوتا جي ڪٿا ڪري اها سڀني کي ورهائي پوء پاڻ به کاڌائين. ان ڏينهن کان وٺي انهن جو دک دور ٿيو. سک سان ٻي وسپت به آئي، پر انهن کان انهيء ڏينهن ڪٿا ڪرڻ چت کان ڀلي ويئي. انهيء ڏينهن شهر جي راجا وڏو يگيه ڪرايو هيو. سڄي شهر جا ماڻهو اتي کاڌو کائڻ ويا هئا. هيء شاهوڪار به ڌيء کي وٺي اتي ڪجهه دير سان وڃي پهتو، جنهن ڪري راجا هنن کي پنهنجي گهر ۾ رسوئي کارائي. جڏهن هو ڀوڄن ڪري اٿيا، تڏهن راڻيء جي نظر وڃي ڪليء تي پئي، جاتي هن جو نو لکو هار ٽنگيو پيو هو. ڇا ڏسي ته نو لکو هار آهي ئي ڪونه. هن کي پڪ ٿي ته منهنجو نو لکو هار پيء ۽ ڌيء کڻي ويا آهن. سو راجا کي چئي ٻنهي کي کڻي قيد ڪرايائين. جيل ۾ ڌيء ۽ پيء ڏاڍا پريشان ٿيا. وڃي اتي ويرل ڀڳوان کي ياد ڪيائون. ويرل ڀڳوان ساڌوء جي روپ ۾ درشن ڏيکاري چيس ته توهان اڳينء وسپت تي ويرل ڀڳوان جو اپمان ڪيو آهي. هاڻي هيء جيڪا ٻي وسپت ايندي، توهان کي جيل جي ٻاهران. ٽڪو لڀندو. انهيء مان ٽڪي جا ڀڳڙا ۽ ڊاک وٺي ڪٿا به ڪجو ۽ سيسا ورهائي سڀني کي امرت جل به پيارجو. توهان جا سڀئي دک دور ٿي ويندا. ايترو چئي ساڌو الوپ ٿي ويو. وري ٻي وسپت به آئي. جيل جي ٻاهران برابر ٽڪو هٿ لڳو، پر شيء ڪٿان اچي؟ هڪڙي مائي اتان لنگهي پئي ويئي. انهيء کي سڏ ڪري ڊاک ۽ ڀڳڙا وٺي اچڻ لاء چيو. هن مائيء اڀيمان ۾ ڀرجي چيو ته اڄ منهنجي پٽ جي شادي آهي، سو مان ته ڪپڙو وٺڻ ٿي وڃان. وري ٻي مائي اتان لنگهي. شاهوڪار انهيء مائيء کي به سڏ ڪري ساڳي ڳالهه چئي. انهيء مائيء جو انهيء ڏينهن ڪو پٽ مري ويو هو، جنهن جي ڪفن جو ڪپڙو هوء بازار مان وٺڻ پئي ويئي. پر ويريل ڀڳوان جو نالو ٻڌي هڪدم اول هنن کي ٽڪي جا ڊاک ۽ ڀڳڙا آڻي ڏنائين ۽ پاڻ به اتي ويهي وسپت ديوتا جي ڪٿا ٻڌائين. ڪٿا ٻڌي، سيسا ۽ امرت وٺي جڏهن گهر ڏانهن وڃڻ لڳي، تڏهن رستي تي پنهنجي پٽ جي ڪائي ويندي ڏٺائين. هن ڪائي کڻڻ وارن کي ترسائي چيو ته پهريائين مون کي پنهنجي پٽ جو منهن ڏيکاريو. ڪائي ڌرتيء تي رکي ٻالڪ جو منهن کوليائون. مائيء امرت ۽ سيسا کڻي پنهنجي مئل پٽ جي مک ۾ وڌو ته ويرل ڀڳوان جي ٻاجهه سان اهو ٻالڪ سري رام چئي هڪدم اٿي کڙو ٿيو. هوڏانهن جنهن مائيء جي پٽ جي شادي هئي سو ويرل ڀڳوان جي نالي کان بيمک ٿيو هو، جنهن ڪري گهوڙيء تي چڙهي جڏهن ٽيواٽي تي پهتو تڏهن گهوڙيء اڙي هنئي ۽ هو ڌو وڃي پٽ تي پيو. اهڙي ته چوٽ لڳس جو منٽن ۾ مري ويو. پوء ويرل ڀڳوان ساڌوء جو سروپ ڌاري انهيء کي وسپت ديوتا جي پوڄا ڪرڻ لاء چيو. هن سچي ڀاو سان ويرل ڀڳوان جي ڪٿا پڙهي، ڪاري ڊاک، ڀڳڙا ۽ امرت سنگت ۾ ورهايو ۽ پٽ جي مک ۾ به وڌو ته اهو هڪدم اٿي کڙو ٿيو. ڏينهن گذريو، وسپت جي رات آئي. ويرل ڀڳوان راجا کي سپني ۾ درشن ڏيئي چيو ته هي راجن! جيڪي پيء ۽ ڌيء تو بنديخاني ۾ بند ڪيا آهن، سي ٻئي نردوش آهن. انهن ٻنهي کي جيل مان آزاد ڪر. راڻيء جو نئون لکوار انهيء ئي ڪليء ۾ ٽنگيو پيو آهي. صبح جو راڻيء سچ پچ اهو نئون لکوهار ڪليء ۾ ٽنگيل ڏٺو. راجا انهن ٻنهي پيء ۽ ڌيء کي جيل مان ڪڍائي سٺا ڪپڙا پهرڻ لاء ڏنا. ۽ پنهنجي ڪيل اپراڌ جي معافي گهري ۽ ان کي پنهنجو اڌ راڄ اڌ ڀاڳ ڏنائين. ڪنيا کي به تمام اوچي ڪل ۾ پرڻائي ڏاج ۾ هيرا لعل جواهر ڏنائين. ويرل ڀڳوان اهڙو ئي آهي، جهڙيون جنهن جي من جون مراديون هونديون، اهڙيون ئي پورن ڪندو. جيڪو به پريمي سچيء سڪ، سچيء ڀاونا ۽ پريم پريتي سان هيء ڪٿا پڙهندو يا ٻين کي ٻڌائيندو، تنهن جي سڀيئي آشائون پورن ٿينديون. سڀئي ٻوليو پريم سان ويرل ڀڳوان جي جئي. ويرل ديوتا جي آرتي. جئي ويرل ديوا سوامي جئي ويرل ديوا شرڌا ڀڳتي ڏي تون شرڌا ڀڳتي ڏي تون سنتن جي سيوا اوم جئي ويرل ديوا. پريم سان جيڪو توکي عرض ڪري آجي سوامي عرض ڪري آجي تنهنجي ڀاو ڀڳتيء سان تنهنجي ڀاو ڀڳتيء سان هڪدم ٿئي راضي اوم جئي ويرل ديوا. وسپت جي ڏينهن ويرل جو توکي ڌيائي، سوامي جو توکي ڌيائي. ڌن دولت لڪشمي، ڌن دولت لڪشمي، سهجي سو پائي، اوم جئي ويرل ديوا. سچو صدق ۽ نشچو تو ۾ جو ڌاري، سوامي تو ۾ جو ڌاري. تنهن جي سوڀ سدا ٿئي، تنهن جي سوڀ سدا ٿئي، هرگز نه هاري. جئي ويرل ديوا. اوم جئي ويرل ديوا. دنيا جي پڻ دک کان اهو ٿئي آجو، سوامي اهو. جي در تي جيڪي سڄڻ اچن سوالي، سوامي سڄڻ اچن سوالي، دان وٺن سڀ دل سان، دان وٺن سڀ دل سان، ڪونه وڃن خالي، اوم جئي ويرل ديوا. جهڙي جنهن جي من جي، تهڙي آش پڄاء، سوامي تهڙي آش پڄاء، وسپت ڀلي ڀلي ڪر، وسپت ڀلي ڀلي ڪر، بگڙيل ڪارج بڻاء، اوم جئي ويرل ديوا. تنهنجي چرنن جي رج مستڪ تي لائي، سوامي مستڪ تي لائي. هو ته هميشه تنهنجا، هو ته هميشه تنهنجا گڻ ٿو پيو ڳائي، اوم جئي ويرل ديوا. اوم جئي ويرل ديوا، سوامي جئي ويرل ديوا. شرڌا ڀڳتي ڏي تون سنتن جي سيوا، اوم جئي ويرل ديوا. ويرل ڀڳوان جي وينتي، ڀڄن ڀيروي. وسپت وير مون تي ٿيء راضي، وسپت وير مون تي ٿيء راضي، مان تن ۾ ڪريانء ٿي نيازي، وسپت وير مون تي ٿيء راضي. پهلي پاند ڳچيء ڳل پايان، پهلي پاند ڳچيء ڳل پايان، ڏوهه گناهه سڀئي بخشايان، ڏوهه گناهه سڀئي بخشايان، مون کي عيبن کان ڪر آجي نيازي، وسپت وير مون تي ٿيء راضي، وسپت وير مون تي ٿيء راضي. ڪشٽ ڪٽيندي پاپ پٽيندي، ڪشٽ ڪٽيندي پاپ پٽيندي، مهڻو ماکون ڪين مٽيندي، مهڻو ماکون ڪين مٽيندي، ڏيندي منٿن شل موٿاجي، وسپت وير مون تي ٿيء راضي، وسپت وير مون تي ٿيء راضي. درشن ڏيندين درڙو کولي، درشن ڏيندين درڙو کولي، رڻ ۾ ويندين رام نه رولي، رڻ ۾ ويندين رام نه رولي. ڪندي بابل شل سلٽي باجي، ڪندي ويرل شل سلٽي باجي، وسپت وير مون تي ٿيء راضي، وسپت وير مون تي ٿيء راضي. ٻاجهه ڪري وڃ ٻچڙو ڄاڻي، ٻاجهه ڪري وڃ ٻچڙو ڄاڻي، ڄيٺل سان ٿيء سڃ ۾ ساڻي، ڄيٺل سان ٿيء سڃ ۾ ساڻي، ڪٽ سرن جي سڀ سازي، ڪٽ سرن جي سڀ سازي، وسپت وير مون تي ٿيء راضي، وسپت وير مون تي ٿيء راضي، مان تن ۾ ڪريانء ٿي نيازي، وسپت وير مون تي ٿيء راضي. اچو ته هاڻي نو گرهه کان معافي گهرون. اهو وسپت جي ڪٿا، آرتي ۽ وينتيء کان پوء ٽي دفعا چئبو آهي. وسپتي سر ۾ ستي، اندر گهوران گهوريون، ٻاهر دهل وڄايون، جنهن وسپتي پوڄي تنهن جا نوئي غير معاف. وسپتي سر ۾ ستي، اندر گهوران گهوريون، ٻاهر دهل وڄايون، جنهن وسپتي پوڄي تنهن جا نوئي غير معاف. وسپتي سر ۾ ستي، اندر گهوران گهوريون، ٻاهر دهل وڄايون، جنهن وسپتي پوڄي تنهن جا نوئي غير معاف. هاڻي ڊاک ۽ ڀڳڙا لوٽي ۾ وجهي ڪري لوٽي کي هلائي ٽي دفعا هيئن چئو. اوريو امر لال کي، اوريو امر لال کي، ٽرڪ ڏيندي ور گهڻا، ٽرڪ ڏيندي ور گهڻا، مان ڪتيان ڪو ڏارو، مان ڪتي ڄاڻان ڪين ڪي، مون کي لوڪ نه ڏي اڌارو، جڏهن ويرل ڀڳوان ورائيندو وارو، ته مان سونهان سرتين وچ ۾. اوريو امر لال کي، اوريو امر لال کي، ٽرڪ ڏيندي ور گهڻا، ٽرڪ ڏيندي ور گهڻا، مان ڪٿيان ڪو ڏارو، مان ڪتي ڄاڻان ڪين ڪي، مون کي لوڪ نه ڏي اڌارو، جڏهن ويرل ڀڳوان ورائيندو وارو، ته مان سونهان سرتين وچ ۾. اوريو امر لال کي، اوريو امر لال کي، ٽرڪ ڏيندي ور گهڻا، ٽرڪ ڏيندي ور گهڻا، مان ڪتيان ڪو ڏارو، مان ڪتي ڄاڻان ڪين ڪي، مون کي لوڪ نه ڏي اڌارو، جڏهن ويرل ڀڳوان ورائيندو وارو، ته مان سونهان سرتين وچ ۾. هڪ مان چوان هري هري، دک ويا ٽري ٽري، سک آيا وري وري، وسپت ڀاڳ ڀلي ورائيندڙ وارو، ته سونهان سرتين وچ ۾. ٻوليو امر لال جي جئي جئي جئي، جيڪو مڱيان سو ملندم رهه رهه رهه، جيڪو گهريان سو ملندم رهه رهه رهه، ٻوليو امر لال ڪي جئي، بولو ويرل ڀڳوان ڪي جئي. اچو ته هاڻي ڀوڳ لڳايون. ويرل ڀڳوان منهنجي گهر ۾ ايندو، ڏڌ پٽ ڏيندو، ڪشٽ ڪٽيندو، ويرل ڀڳوان منهنجي گهر ۾ آء، آء بابا آء منهنجي گهر ۾ آء. ڪهڙا ڪيانء مان تو لاء طعام تيار، ويرل ڀڳوان منهنجي گهر ۾ آء. آء بابا آء منهنجي گهر ۾ آء. ڊاک کائيندي ڪين ڀڳڙا کائيندي، امبرت سان اچي دل لائيندي، ويرل ڀڳوان منهنجي گهر ۾ آء، آء بابا آء منهنجي گهر ۾ آء. سڀئي پريم سان چئو ويرل ڀڳوان جي جئي. اچو ته هاڻي پلئه پايون. آشوندي گر تو در آيس تو بن واهه نه ڪائي رام تون هري داتا تون هري ماتا ميري آش پڄائين رام پائي پلو ۾ پيري پيادي آيس ايڪ منجائي رام تن من ڌن ارداس ڪرين مين مانگت نام سنيهي رام نام تمهارا صابن ڪر مين ڌوئسي پاپ سڀيئي رام ڪهي ٽيون گر لوڪ ٽنهي ۾ آواگمن مٽائين رام. اتر ڏانهن ٿي آيو منهنجو سودو ساول سان، وڻ ٽڻ سڀ ساوا ٿيا، سائو جهڙو گاهه. ماء چوي ٿي پٽ کي، پٽ مکڻ وٺي کاء، ترندو تاراجيء ۾ پئسي لڳڙو پاء. اهڙو شاهن جو شاهه ويرل ڀڳوان سڀني جون آشائون پورن ڪندو. سڀئي پريم سان چئو ويرل ڀڳوان جي جئي. سڀئي چئو امر لال ڪي جئي. جئي جهوليلال.